31 بقول I think it is to travel in time. قلنا طبعا it's impossible to drive in time. I can't, it can't happen. طالما قال لي can't happen يبقى اقول له impossible. Number 32. We can only travel through no time. طبعا هنا انا عايز through space عبر الفضاء. I'd like to this phone for a new one. يبقى اسمها change for. خلي بالك هو اداني هنا اختياري على change. ممكن اجيبها لك واقول لك اختار حرف الجر اللي هو for. If you enough money you should buy this mobile, it's cheap. يبقى اسمها if you have. If you have, لو انت معاك فلوس كفاية هتشتريه. الجملة التانية بقول what is the most important, كذا الموبايل ولا البلين. طبعا كده انا بسأل عن حاجة اسمها invention, اختراع. During COVID-19, أثناء COVID-19, people at home to protect themselves, people stayed, قعدوا في بيوتهم. Social media is very useful, but it has dangers, ولكن لها مخاطرها. I ordered the lunch 2 hours ago, and the noot came too late, and the delivery. I am looking forward to, حبيب قلبي. Look forward to. Look forward to. ING. Visiting. بحسب. Visiting طبعا ING. Look forward to ING. بيقول لي this is a of the machine. It isn't real. ما هيش حقيقية. يبقى ده تقليد أو نموذج. اللي هي مين؟ اللي هي سير موديل. او ما عنديش موديل كان قال لي كوبي. لو ما عنديش موديل كان قال لي كوبي. وديت كفر الشيخ. على لي بعد كده مديني جزئية الجرامر. الجرامر اللي حضرتك اخدته في اليونت الاول كان جزئية المستقبل البسيط اللي هو will او want زائد مصدر. قلنا كلماتك زي think او sure او believe او expect او probably او hope يجي لي بعدها will والمصدر. ايضا طبعا عندك ظروف زمنيه زي نيكست وتمورو وسون وان ذا فيوتشر. ده كله معاه ويل والمصدر. طيب ايه تاني؟ رحنا اخدنا اف او وين اللي بيجي لك بعدها مضارع بسيط يعني مصدر او مصدر باس. جوابك بيكون ويل زائد مصدر او وونت زائد مصدر. واحيانا كان بيبقى عباره عن شود او شودنت زائد مصدر. ده لما احب اقدم نصيحه اسمها جيفنج ادفايس. تعال نشوف يلا الكلام ده في جملك عاملة ازاي. الجملة الأولى افعلي. افعلي خلاص. جوز علي يعني هي يبقى جوز. وعندك الناحية التانية ولو المصدر. وين اي. وين اي نيد. نيد اي مصدر. امال امتى هتبقى اس يا سير؟ مع هي وشو ات بس. نمبر 3 اي ويل. ويل مصدر. اي ويل مصدر. اي ويل مصدر. يبقى يوز. I TV tonight if I have too much homework to do. I won't watch. I will not watch. عشان لو مديلك will watch كمان كده المعنى اللي حكمني انا مش هتفرج على التلفزيون لو عندي واجبات كتيرة. لو عندي واجبات كتيرة مش هتفرج. اللي بعده if I help my mother at home or at the weekend she will very happy. Be. Will مصدر. She will be. If I my exams. Pass. If I pass my exams. If I finish. I. Will play. Will play. Will play. If I a snake. I'll kill. Find. If I find. If I مضارع. I'll find. بيقول لي shops close in the next 10 years إن شاء الله. Will. يبقى will مستقبل بسيط. When you معناها if you tired. جميلة جدا عجباني. اسمها if you are tired. If you are tired ما انساش ان is و are هي المضارع البسيط. Is و are مع صفة هي المضارع البسيط اللي بيجي بعدها should أو will. يبقى when you are tired. When he is tired يبقى هنا are. Number 11 you tell a parent or teacher
if you feel worried اداني if وفيل يبقى انا عايز will او want او should وshouldn't يبقى you should يجب انك تقول لباباك او المدرس بتاعك you should. You shouldn't watch videos on the internet if your head خلي بالك if your head يعني if it وطالما it يبقى is يبقى is. You swim in the sea if it is if it is يبقى you shouldn't you shouldn't. When you play online games you shouldn't spend too much time. When هقول له ايه؟ When you play online games you shouldn't spend too much time لما تلعب الالعاب دي ما تقعدش كتير. If you feel well in school روح روح. Don't يبقى if you don't if you don't feel لو انت مش كويس روح. If it is really hot if it is if it is I stay home. I should I should stay home لو الجو حر بره انا هقعد في البيت. You should a break خد فترة راحة. If you are sitting طبعا you should مصدر اللي هي have. If you don't بعد don't مصدر وبعد doesn't مصدر يبقى هقول له هنا if you don't know لو انت مش عارف. If you see people being horrible لو انت شايف ناس horrible online you should مصدر اللي هو till. If I go I some new headphones I will buy. If I go I'll buy لو هروح هشتري. If you want to get to the park quickly you should ده مداني ويل ومداني شود. لا هنا هقول لك شود لان انا بديك نصيحة لو انت حابب توصل البارك بسرعة ينبغي عليك you should take ينبغي عليك يعني should take. يلا 22 we want to go to the beach this weekend if it if it will if be it's, if it is يا حلوة if it is يا حلوة ها انا لسه قايل على الجملة دي من شوية if it is if you are if it is if you are لان اللي بعد if هو is او are انما الطرف الثاني كان will اهو او want او should و shouldn't يبقى اللي بعد اف سواء كانت اف في الاول او اف في النص اللي لازق فيها مضارع بسيط زي جو جوز زي از وار يبقى اف ات از. اللي بعده if you go to Egyptian museum you not علي خلي بالك بقى خلي بالك علي خلي بالك he is in Luxor لو انت رايح كايرو you will يو see علي هقول هتشوف علي لانه في الاقصر. الله ما نصحصح بقى وانت سي تاني. if you go to the Egyptian museum in Cairo you هقول لك you will see علي because he is in Luxor ولا you won't see مش هتشوف علي ده علي في الاقصر وانت في كايرو يبقى you won't see نركز ونستعجل شي. if Manal feels ill if she feels يعني if she is ill she should go على طول should go نصيحة. life easier in the future إن شاء الله will be what clothes if it is cold if it is cold if it is will you wear وطبعا هنا طالما question يبقى أنا محتاج will الأول يبقى what clothes will you wear will you wear. حسن the internet to buy food when he is older when he is يعني if he is فطبعا ما عنديش هنا غير won't use هو مش هيستخدم الانترنت لما يكبر. تعالى لي correct if I go to the shops I Will spend when هدى visits حسن don't لسه حلينها فوق لسه حلينها فوق لسه حلينها فوق they won't use will not use will not use. منى will look online for a new phone when she
gets جيتس gets جيتس. خلي بالك، شوف وين او اف فين حته في الجمله اللي لازق فيها هو الاس او المصدر. If I buy I won't won't not be won't able be able to won't be able to won't be able to this machine won't be be بعد will او won't مصدر. I think lots of people will want won't مصدر. I hope they will build will ومصدر لأن عندي hope يبقى will build. If you مصدر لأن عندي you يبقى اسمها if you think. If you think بعدها when someone drops خلاص اديتك when اللي هي if و drops اهي، يبقى انا عايز هناك should مصدر يبقى should بك. ها you shouldn't stay outside for too long if it is if it is if it is when you go. بعدها بيقول لي people who are addicted to eating sweets should try eating. التانية اهي وقلنا try هنا جالي بعدها ing حلوين. المهم ان should مصدر. if there a new student a new واحد بس is، ولو قال لي new students كنت قلت له are لان اللي بعد if يا is يا are، يبقى هنا is. اللي بعده if we wanted to stop want to stop want to stop لان want to دايما want اسمها want to مصدر، يبقى if we want to stop climate change لو حابين نمنع ال climate change we should protect. الجملة اللي بعدها I بيقول لي هنا having no illnesses كذا، طبعا I think I مصدر think. if you are able to are if you are if you are وهناك شو ده هي if you are. بعدها if you listen to too much loud music you will get a headache will get a headache. if you any exercise don't do don't do جبت didn't منين، انا عايز امسك عايز اطولك. if you don't do if you don't do انا شغال want اهو will، يبقى انا لسه بلعب في دو دونت، وبعدين ان يو هلو ما عندكش الماضي لسه ما خدتش ماضي، يبقى انت عندك الحاله الاولى بس من اف اللي هي مضارع وويل او وونت. يبقى اف يو دونت دو لو انت مش بتعمل اي تدريب يو وونت تو بي هيلثي مش هتبقى هيلثي. ها اف يو وونت تو جو اون لاين تو جو اون لاين تو جو اون لاين يو شود اسك يو شود اسك فيرست استاذن الاول. I am sure you will feel will feel لأن عندي شور من الكلمات أو العبارات اللي بستخدم بعدها will والمصدر، يبقى will feel. if he has if he has will he كفر الشيخ هي حلوين، يبقى will he لأن انت مديني question mark عشان كده بقولك اقرأ الجملة الأخير. ها if you don't study مضارع بسيط عادي خالص او منفي، يبقى if you don't study you won't pass the exam لو ما بتذاكرش مش هتنجح في الامتحان. ده كان يونت 7. يونت 8 نفس الفكره، مجموعه الكلمات اللي عند سيادتك، مجموعه الديفينيشنز التعريفات المهمه، بعد كده مديني اهم التركيبات وحروف الجر اللي عند سيادتك. تمام، تعالى نشوف المحادثه اللي جايبها لك هنا. بيقول لي أمل is having dinner at her grandmother's house، تعش عند جدتها، فاكرينها اللي أنا قلت لك عليها من شوية يا سمية. would you like some more chicken يا أمولة، دي اسمها جملة عرض، يبقى اسمها would like some. تمام يا سمية، would you like some more chicken، هتقول لها yes please yes please ياريت لو سمحت يا تيتا yes please grandma أو yes please. تمام، النقطة الثانية بسأل سؤال، قال لي yes I love chicken. حبيب قلبي هنا بقى ما ينفعش أقول لك would، هنا ما ينفعش أقول لك would، أمال هنا هقول لك إيه؟ هقول لك هنا do you like أو do you love، do you like أو do you love، do you like أو do you love. كوني بقول لك yes I love أو yes I like يبقى أنت قلت لي do you like، يبقى do you like chicken. ها عجبك الفراخ بتاعت تيتا، قالت لها yes I love chicken your chicken is the best يا تيتا. would you like some more rice too، تحب ازود لك رز كمان.
قالت حاجة هنا وبتقول لي I mustn't eat too much rice. قولي طبعا سر. اوكي بط a little. ممكن اقول yes but a little، ولكن الافضل طالما انا قلت نوت I mustn't eat، mustn't eat too much، يبقى اقدر اقول لها هنا هو برضه no thank you، no thank you، يبقى اقدر اقول no thank you او yes but a little، yes but a little. والافضل لما قلت لك no، لا مش عايزه خالص، I mustn't eat too much rice. بعد كده بسأل سؤال، قال لي I want some lemonade please. هي الليمونيد ديت اقدر استخدم هنا اقول ايه؟ محدش يقول لي would ولا do. ليه؟ لان ما عنديش لا yes ولا no، يبقى اذا هسأل بوات. طيب What else do you need? ممكن What اقول، else do you want? ممكن اقول بس طبعا هنا some lemonade please، يبقى اقدر اقول هنا what do you want to drink، what do you want to drink اللي هي what would you like to drink، what would you like to drink بتساوي what do you want، what would you like بتساوي what do you want. do مع want بتساوي would مع like، يبقى what would you like to drink. قالت لها I want to some هنا some lemonade please. بعد كده what do you think of the food، رأيك في الفود ايه؟ قولي لي I think it is، وأي صفة جميلة لأن جدتي اللي عاملاه، يبقى I think it's delicious. Thanks grandma، شكرا يا تيتا. تعالى جمل كتاب المدرسة على الكلمات الأول وشوية تركيز عشان هتتوه مع بعض دلوقتي. سفنج has lots of fat and sugar. It's very sweet. على طول يبقى sweet، طالما سفنج وشوجر يبقى sweet. فلافل is really and very popular in Egypt. طالما popular in Egypt يبقى اسمها delicious، لذيذة. I don't put any salt on pizza because I don't like salty. Some mussels have vegetables inside them. They have spices. They have spices. يبقى فيها spicy. روجاك is very sweet and juicy. طالما sweet هقول له juicy، هي اللي تمشي معاها. Many people are to nuts. Allergic. Allergic to. What's your favorite fruit that you like to eat when you are thirsty؟ جوسي. يبقى جوسي برضه طالما عطش بعطش. If you eat something that is very hot and spicy. And spicy. The water in the sea is salty. Salty. We with our noses smells. I like this fruit because it tastes sweet. The fruit يبقى sweet. We sing this when we put them in our mouths. Which is an example of fast food. مين في دولت fast food؟ هقول له pizza. We use sugar to make food sweet. مصدر. خلي بالك بعد make قلنا make مفعول صفة أو مصدر. بعد make مفعول صفة أو مصدر، وهنا sweet صفة. بيقول لي means very nice to eat. تعريف إيه؟ تعريف delicious. تعريف delicious. بيقول لي is something that gives us the power. Energy. Fresh fruit isn't very. الفريش ما هوش. Old. ما هوش old. حاجة fresh يعني مش قديمة. صح. مش حاجة من التانيين دول. Fresh يعني not old. لسه طازة. Which of these is not a dairy product؟ ما هوش ديري. هقول له رايس. وما تنساش ديري بالسبيلنج بتاعها. Which of these is bad for your teeth؟ فاكرين الكويز؟ دي الحاجات اللي احنا واخدينها من الكويز. شوجر. Which of these types of food doesn't have much protein؟ ابلز. قلناها وحليناها في الكتاب. ابلز. Which of these do you use to make an omelette؟ Eggs.
الإجز طبعا. ميت وفيش وإجز كلهم فيهم بروتين، كلهم فيهم بروتين. هيومنز البشر عندهم 200 بونز طبعا. تراي تو افويد، حاول تتجنب الفودز which contain a lot of طبعا فاتس. اللي هي فيها فاتس. We call foods that are made from milk دير dairy and hen الأخيرة. It's better not to keep food in the fridge for a long time but to eat it fresh. كلها طازة. The soup is called shall we heat نسخنها. My grandparents always lunch in the dining room at four. Have مع الوجبات have. Please some tea into my cup. صبلي. Those tomatoes are too big. You need to them into small pieces. يبقى اسمها chop. الجرامر بتاع سيادتك كان مراجع على الكاونتابل والانكاونتابل ناونز، استخدام الاي والان وصم واني وصم واني وصم واني يا سمية اهمت. وقلنا طبعا اقدر استخدم صم يا سمية تاني اهيت في جملتين اسئلة اللي هي جملة العرض زي would you like some، وكمان جملة الريكوست زي can I ask you some question. وكان عندي جملة زودناها اللي هي جملة suggestions الاقتراحات زي how about buying some. How about buying some. Can I have some. Can I have some. May I have some. Would you like some. تعال لي بعد كده قال لي any بستخدمها طبعا في الجملة المنفية وأيضا جملة السؤال. If I don't want any. There isn't any. There aren't any. Is there any? Are there any? قلنا طبعا بميز a little or few بوجود كلمة only. مثلا كان عندي بعد كده too much، قلنا too much بتيجي قبلها is وبعدها كمية، too many قبلها are وبعدها اسم جمع، enough بمعنى كافي وتيجي enough وبعدها اسم زي enough time او enough money. بعد كده كان عندك جزئية الأمر زي open أو don't open أو beat أو don't beat أو add أو don't add. تعال نشوف جملنا من كتاب المدرسة. You like a sandwich؟ قال لي thank you but I am really full. Would do. أيوة do ولا would يا أحمد؟ would. آخر كلام would. تمام ركز شوية بقى، هنا مديني دو وود في نفس الجملة. حبيب قلبي لما أقولك you like a sandwich أو some حضرتك كده لما أعمل لك جملة offer عرض يبقى اسمها would you like، خاصة إن أنا جايب لك هنا thank you شكرا يبقى أنا كده بعرض عليك يبقى اسمها would you. تمام would you. تعال للتانية بقى كده بيقول لي you like coffee، قلت له قلت له نو اي دونت، ده انا قلت له نو اي دونت اي بريفير كذا. يبقى هنا انا بسالك هل انت تحب، انت بتحب القهوه؟ لا انا بفضل الشاي. يبقى اسمها دو يو لايك كوفي، ما ينفعش هنا وود. خلي بالك من المثالين دول هم توضحوا لك الفرق في استخدامك لود ودو مع لايك. الجمله اللي بعدها زير ار جريبس ليفت، قلنا جريبس اخرها اس جمع يبقى اقول له جريبس افيو جريبس افيو. Would you like salt؟ قال لي نو ثانكس افيو. الله الله يا عم احمد، الله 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 الله. هي مين دي؟ سولت اسمه غير سولت يبقى ليتل. ثانيه Would you like more pudding؟ بودينج زي سولت، بودينج زي سولت. ما عنديش غير هنا مين؟ سام، لانها جمله عرض يبقى اسمها would you like some. وبالمناسبه لما اقول جمله عرض اسمها making offer. making offer يبقى مع كلمه offer بستخدم make، ممكن اجيبها لك في الامتحان. I don't like to have،
صلت دونت اني دونت يبقى اني. بعدها بيقول لي ذا فيجيتابلز انتو سمول بيسز شوب شوب امر. بيقول لي سام ووتر اند سولت تو ذا بينز اد سام باتر ان ا فراينج بان سخن ذا سالاد ويز يور اومليت سيرف اسمها سيرف قدم. I don't like this soup. There is much. على طول اهي too much salt. Can I have some more sugar? ممكن شوية سكر كمان. There is not enough. There isn't enough. لا يوجد ما يكفي من السكر. Let's not. Let's not. Let's not go to the beach. لا ما احناش رايحين البيتش النهاردة. ليه يا ابني؟ زرار too many people. You should never drink sea water. There is too much salt in it. ده ليه ده؟ Always eats olives. وخلي بالك في فرق ما بين olives و olive oil. في فرق ما بين olives و olive oil. Olives بتتعد زيتونة واتنين. إنما ال olive oil كمية. طب المهم مديني اوليفز يا سيرة اهي وفيها اس الجامع. يبقى سيادتك تقدر تستخدم افيو تقدر تستخدم مين تستخدم كات. طب تعالى كده بيقول لي ده ليه ده اولويز اتس اوليفز وز بات نوت تو ماني. يبقى افيو. ما الحل اهو يا سير؟ ما الحل اهو يا سير؟ ما انت قلت لي نوت تو ماني افيو، ولو قلت لي نوت تو ماتش معناها ليتل. اهي اهي ليتل اهي اهي تمام كده. نمبر 1 في الكوريكت بيقول لي ماي ليتل براذر سام تايمز ايتس. يلا افيو افيو. هو مديني ليتل اقول له افيو لوجود اس. تانية مديني افيو هقول له ليتل ليتل لان عندي ميلك. اللي بعدها بيقول لي ماي جراند ماذر سبندز الوت تايم كوكينج. المفروض تبقى الوت اوف تايم. وما تنساش بعد سبند او ويست اي ان جي. بعد سبند A waste ing. Can I invite friends? A few. A few. وقلت لك يا ماما ده not too many مش كتير يا عدد قليل من اصحابي يبقى اسمها a few. I am not very hungry مش جعان قوي. But I'd like cheese and a few olives. قال لي few olives يبقى انا هقول له مع التشيز. A little. A little. نقط فول مدمس. في واحدة فوق يسي سيرف اللي فوق. وش سام بينز اند وش اند وش اند وش اند بوت وش اند بوت امر اند امر. طب وهنا قلنا سيرف هنا هقول له دونت بويل. دونت بويل مور ذان وانس معناها كده دونت بويل. مديني النط مع اي مصدر يعني دونت والمصدر. Please some olive oil on the salad. Add. يقول لي نقعد some oil in a pan. هي هيت زي ما هي. هيت زي ما هي. سخن. سخن. ممكن اقول boil ماشي بس الافضل طبعا مع الزيت ان انا بقول هيت. هيت some oil. النقطة اللي بعدها. يقول لي we shouldn't eat too food. Much. Too much food. Much. Too much food. وهنا بيقول لي hours. يبقى اسمها too many many hours. يبقى too much food انما too many hours. طب بيقول لي هنا sleep enough. sleep enough اسمها enough sleep لان enough بعدها اسم. وما تنساش فاكرين الجمله بتاعت ال 8 hours sleep. 8 hours sleep اللي هي hours والابستروفي اللي بعد hours. هروح بعد كده بقول هاني سليبز فور 13 اورز ات نايت سليبز فور نوت اورز. يبقى هو بينام اكتر من لازم اللي هي تو ميني. تو ميني حبيب قلبي اللي فات حماده واللي جاي توتو تاني. تعالى ركز بقى معايا التركات اللي عندك في الامتحانات.
دي تمارين من اختبارات الادارات او المدارس والمحافظات، منها طبعا عندك كفر الشيخ في كام جمله، معنى كده دي الجمل التريكات اللي جت في امتحانات كفر الشيخ السنه اللي فاتت على اليونت الاول والثاني. الجمله الاولى: Are you or against this idea؟ لسه شرحها النهارده تاني، اسمها Are you for or against؟ انت مع ولا ضد؟ اسمها for or against. For or against. I don't like to waste time. لسه قايلها، لسه قايلها. Waiting. ING على طول. And waste أو spend ING. اللي بعدها: Servant at our house can not shopping. Go. Go. Can go shopping. Go. ما فيش غيرها. ها؟ بقول: The horse can run at the of a car. Speed. عند آت بالسرعات وآت سبيد. ها، your success نجاحك in the exam is something to be of. To be proud of، حاجة تفخر بيها، proud of. وكان عندك براود تو ما تنساش اللي بيجي بعدها مصدر زي براود تو بي ايجيبشن. نمبر 6: It is for you to drink much water every day. طبعا it's useful، مفيد بالنسبة لك تشرب ميه كتير. It's useful يا يوسف. نمبر 7: بقول my father allowed me to buy. تو مصدر طبعا، تو مصدر، يبقى allowed تو مصدر، انما لو let كان مصدر بس. I can't find my earphones. They suddenly disappeared. Sometime my friends say things about me on Facebook. On Facebook. أي حاجة لها علاقة بالنت أو الشاشات. On. That makes me angry. وده حاجة بتزعلني. طبعا قالوا حاجة وحشة. يبقى horrible. This is a of the machine. It isn't real. يبقى ده اسمه model أو كوبي، موديل او كوبي. بيقول لي هنا: My sister is to sweets addicted to. Addicted to. وقلنا اسمي ING. Number 9: The manager was angry when he found the truth out. اسمها found out، يعني يكتشف، يعرف. Found out. Found out. Scientists think. وكان عندك انت كمان في المنهج في حاجة found out. Found out about. اللي find out about. خلي بالك. Scientists think that this medicine useful for coronavirus. أه؟ Will be. قولي. Will be طبعا. Will be. Will be. ليه؟ ليه will be؟ عشان هي حقيقة مستقبلية؟ حبيبتي لأ. مين ده هيت؟ think will be. ها، بقول له هنا: you have a problem you should. If you have، لو عندك مشكلة قول. they will travel next week. اقول له next طبعا اي حاجة مستقبلية. these headphones can translate a language into. ها ها لا into. ما عنديش هنا غير انتو اللي صح. طب اصل يا سيدي احنا واخدينها فروم انتو. ايوه، لو انا قلت لك فروم ا لانجويج انتو انذر لانجويج، انما هو قال لي هنا ترانزليت ا لانجويج انتو انذر لانجويج، بترجم لغه الى لغه اخرى انتو. طب لو انا ما عنديش انتو كان بقى عندي تو. تو صح؟ اه تو صح. يبقى انتو او تو. انتو او تو. He was sad when his brother his computer damaged ولا broke ولا saved ولا AOB. ال AOB معا، لأن في broke computer وفي damage computer، يبقى AOB معا. Sitting in the sun for half an hour me warmer. Made. قلنا make مفعول مصدر أو صفة، يبقى اسمها made me warmer. I can communicate with my friends. كفر الشيخ اهي. In English. اسمها in. مع اللغات in. مع اي لغة in. طب يا سيدي كان جايب لي sign language. اسمها in sign language. In sign. مش sign language. لغة. لغة. يبقى اسمها in. اي لغة زي الانجليش والعربي والفرنش in. ذا كان هيلب اس كلين اور هومز. طبعا هنا هقول له ذا روبوت. هي ترينز هارد. هو بيتدرب تو جوين ذا سكول اثليتكس تيم. فلافل از ديليشس ات از ان ايجيبت.
popular. I am to fish. Allergic. Allergic to. بتعب اهو يبقى allergic to. Mom made lunch and served. And served ماضي and ماضي. وهنا طبعا بستخدم serve. My brother doesn't enjoy eating food. Spicy. ما فيش غندي غير spicy. الباقي كله حلو. To be healthy. You should eat fruits. Fresh. He works as in a restaurant. Cook. Cook. هي cook. طبعا طبخ يعني كوك انما كوكر بوتاجاز تمام يبقى بقول بابايا او هو بيشتغل طباخ كوك كوك our father us when he said that he would buy a new car surprised grammar بقول if I or my exams قلنا بس I will do my shopping online. I am older. اسمها when I am older. Not tell my teacher if I don't. هقول لك question هي حلوين. يبقى should I. I moved to school last month. So I have a few friends. Would you like to buy some. ما فيش غير some. Would you like tea? Some. I only have a little salad. We stayed a few. ده 3 أيام بس يبقى a few. There are two many people. I don't have free time. Any. أقول له any. لو ما عنديش any كنت قلت له much. لو ما عنديش إني كنت قلت له ماتش تمام يبقى إني Would you like chicken آخر حاجة some. ودي كفر الشيخة هي برضو some I hope they will achieve. مستر علي will be حقيقة مستقبلية I hope they will be when my father comes we Will go out. This machine won't be. رامز invention. اختراعه اسم invention. I am sure you will feel. I am looking forward to visiting. ING. If he has money, سؤال. Will he. If he has. Has I hope there will be if علا goes أنا قدامي أقل من دقيقة goes the information in this magazine isn't هقول له هنا the information المفروض هو اداني weren't عشان أقول له wasn't correct how how much time بيقول لي سؤال Would you like a few biscuits? I don't need. مديني any يبقى لازم تبقى من فيا I don't need any. We have got a little. طب ده بيديني زنة حلوين. لا خالص. عندي زنة اهي. شغل بقى قاضين في بعض. بسرعة قدامي ثواني. A little more. لسه. We have got less money than you. معانا فلوس أقل منك. أنت معاك أكتر سلفنا. You should lend us. يبقى اسمها less than. Less than. تمام؟ تمام. ترن. هنا ترن بس فعل أمر.